اوچ گئجه اولمادی سو قونداغین آچدیم، بلدی. باریکلا. اوچ گئجه اولمادی سو قونداغین آچدیم، بلدی. یوزووه گؤز یاشیوی سن اله‌دین، من اله‌دیم. اوغول، او گئجه یادیندا، مشک سقایا باخیب سن مله‌دین، من مله‌دیم. اوغول، مگر سن منیم آغلایان بالام دئییردین؟ سینه‌مه دیرناق ووران بالام مگر دئییردین؟ نییه آغلامیران، اوغول؟ نییه سسین گلمیر؟ بیر آز آغلا، بیر آز آغلا، ییغیم اشکین قره دسماله، لای لای. هامی باهم اوجادان دئیین: یا حسین.